السلام عليكم، زياد شبيل معكم، مدرب فريق الصغريات والوسطيات الجمعية النسائية بالمكنين. بالنسبة لتحضيراتنا لقاء الأحد هذا إن شاء الله، أنت مقابلك تعرف تاع كاس مش كيف بقية المباريات الأخرى، عندها تحضير خاص. إن شاء الله كما قلنا احنا جهزنا البنيات comme il faut، بدنيا، ذهنيا. ان شاء الله انا نقول احنا حالفنا الحظ ونعملوا résultat باهي، ولما لا باش نمشيو اكثر من ما يمكن نمشيو اكثر ما يمكن في الادوار القادمة لمباريات الكاس، ولما لا انت كما قلت لك نكونوا من les finalistes. سي زياد، سمعنا فما اصابات في الفريق. والله عادي جدا، كما قلنا كاي فريق فما برشا جوارات ينجم يكونوا عرضه، فهمتي، للاصابات. باقيين هذيك حاجة ربي وذاك اش حب ربي. صحيح ثلاثة اصابات موجعة هي لا محالة في وقت فيها الظرف هذايا، خاصة في الوقت هذايا حاجتنا ب tout le groupe الكل وحاجتنا بتكون le groupe كل كامله، mais لكن قدر الله، قدر الله ما شاء فعل. الحمد لله ما نقفوش غادي، نخدموا على روحنا، عندنا ثقة في بقية بنياتنا الكل. كيف كيف انت عن المنتدبات اللي عندنا مرام ومريم شنشان، ان شاء الله زاد يعطيونا الاضافة المرجوة منهم. شو نقول لك اخر حاجه، ان شاء الله املنا كبير ان شاء الله باش نروحوا بالماتش هذايا. صحيح ماهوش في قاعتنا، باش نلعبوا في قاعة يظل طبلبه، فهمت، mais لكن كما قلت لك سواء لهنا ولا لبرا ما عندناش حتى اشكال. نحن بنعملوا كان بلغه كنا احنا ستاد نجاوبوا sur terrain، وان شاء الله انت كما قلنا احنا النتيجة هي تكون صالحنا باش نعملوا اللي علينا باذن الله. عندنا الثقة الكلية فهمتي في بنياتنا انهم باش يعملوا une grande partie. كيف كيف الهيئة زاد ما قصرتش، حضرت اللازم وعمل اعدت العدة معانا زاد، والحمد لله. ان شاء الله كما قلت لك نختمها بحاجة باهيه ان شاء الله على حال. هو توا التحضيرات نتاعنا كانت تحضيرات عاديه، معناها ما عندناش حاجة خاصة للمقابله هذه، بالعكس معناها التحضيرات تعدت في اجواء طيبة، بالرغم من الاصابات، عندنا ثلاثة اصابات، ان شاء الله لاباس البنات، لكن احنا راهو الهدف نتاعنا مش المقابلة هذه، الهدف نتاعنا انه نخدموا على القدام، نخدموا على انه نعملوا génération في ال hand، génération باهيه، نخدموا نطوروا في عقلية البنات، خاصة العقلية اللي كنا مستانسين البنات ترينا بركه. توا جبنا مدربين كفاء، سي زياد، سي محمد الهادي، اطار كفء باش نطوروا من البنات، باش نبدلوا عقلية، باش نوليو نلعبوا نعملوا لما لا معناها اللي نعملوه في البطولة العربية في الاكابر نعملوه ببنات المكنين. وهذاك هو الهدف نتاعنا اللي نخدموا عليه، والهدف هذايا معناها مش في جمعه ولا في جمعتين باش يصير. والماتش هذايا معناها باش يكون ماتش من انه نتيجة حينيه، معناها نربحوا ونخسروا، وما هوش هذاك شي وقفنا على الخدمه. ربحنا صح علينا ونكملوا، ما حلفناش الحظ نكملوا ونخدموا على ارواحنا، ما فماش حاجة، عادي معناها عادي. ومشكور سي طارق. بالنسبة للقاء اللي جمعنا مع جمعية توزر حضرنا له كما أي ماتش، بحول الله بقدرة ربي نعملوا résultat باهية. احنا كهيئة مديرة حضرنا ووفرنا كل شيء للإطار الفني في أحسن الظروف، وإن شاء الله بقدرة ربي نعملوا ماتش مزيان وماتش باهي، وفي الآخر هي كرة، وبحول الله ربي معنا، وإن شاء الله البنايات ما يخيبوناش، وإن شاء الله يكون ال résultat باهية ونبنيو عليه الماتش هذا ان شاء الله في المستقبل. مازال ال championnat طويلة ومازالت ال coupe طويله، وان شاء الله نترشحوا باش نجموا نقدموا اكثر ما يمكن في كاس تونس ان شاء الله.